دکتور اسلام یاسین در مانساس جا اصلویا نرویجه میبانیم میا امی زیده لسر کرونا راوستن. دکتور اسلام سلاو الوابن جنرویجه دست بکم نرویج دکی جان قنا غروب رو بنا ویروس کرونا دایا. بله رضا سلاف بوده و همی تماشاوانت کانال رودا دبارت نرویش نکه گلک یعنی روش باشترش برایگه حتی بری چند روزه که دزگه که هی تایبت بلاف کرنا پیزانین لسر ام بجین بتایبت کرونا و هر وسایل تخلمیه همی که ام بجین فولک هیلث انستیتوت اوان گوتی ریجا نوتو پنجش صدش اوان کست اوه توش بوین کرونا چه بوین اوشی گلک یعنی هجمارک باشه که اوه چه بوین و همان دم دا ام سحکینه اوه توش بند گلکت که من یعنی دهانه یانجی هندک جاره دبینی 20 کسن لیب شوای که گشتی روشنو که گلک باشترش بری دمکی باشه دکتور اسلام نرویج پشتا خوب چه چاره سریه که و گرید ده الو دنگ تیتن بله دنگتا باشه پشتا خوب چه چاره سریه که و گرید دهش بو نخوشین خوین کنه هاد نوا نخوش خانه این دار آزاینه بر کرونا اب خو سباره درمان ام بجین ما چه درمان تایبت دست نشان کرینی نه له هر بس درمان که هی اوجی بری نها وکی یادیار بو بحثی درمان ایکی تاتف کارینان بو ملاریا هیدروکسی کلوروکوین بس اوجی پراستی وکی شا پشتی دیار بوی کو یه باشنینه نوکه درمان اکی دیه هی کود بجنه رمدیسیویر اول ولات امریکا کو تقریبا پسند کری بو کارینانه له وکی دیجی رجاب کارینانا درمان اب شوای که گشتی ها کیمه یان جی هنده که تایم بس بو هنده که آزار وا کیم کتن اوید گلک بیتوی بن تایبت اوید مثلا تنگ نفس بو چید بیتن او اکسیژینه اوید دیجی تاین اف هناسا دستگیر او تتب کارینان نسبت ام بجین چاره سریه هندک تشتید دیجی لنروی چید هادی نگیرم تایبت به بیدم دیماهی که هنده گورین و یاسای تازه در کرینه او جی کو پتر آسانکاری بوینه بو خلکک در کویتن ایک شوانا او بو بریده مکی حتی 5 کسات شان کوم بن نوکیت کرینه حتی 200 کسا بس رنما ویت هر تابن بن بوی ایکی کدا اف نخوشیه بلاف نبید نوکی تبری بیا آماجه پیدای چونکه هندک آسانکاری احتمال بنا سبب هندکو اف نخوشیه جارکادی و گریده و دگل هندشی گشت بو اولات دوروبر ریک هاتدان پشتی 15 و هیوه اکشوانا دانمارک فنلاند و آیسلند سبارت سوید چنکی رنمایت وانا انکو سیستم وانا کو بو روبروبونا کرونا بچگا جواز بو الویر بس گزیرته که های خلق نرویجت شیطن سفر بکت بویجی کود بجنه گوتلاند باشه دکتور اسلام نه نرویج يعني بهبر لقال ولاتين دن تبيكو ريكاران اوجي خاف دكا صز دكا وان ريكارين بري تون تاتنا ورگرتن جبو پاراستنا خلقه لي چد درباره پیلا دوام دا یا که هوشیاری تداین بطایبت ده پراتیک دا لهنک ولاتان جی هن يعني تدیتن بونمونه لپکین لألمانيا او تدبیرانه جاردن دبکو حساب خود تدا بکن اف ولاتانه نرویج هیچ لبر چاو گرتن آراو شوان ولاتان کو دبا پیلک دنیا پیز درای دا بش بوان جی چاود ویده میدا بونمونه چ پلانه که وی هیا کو تاوی خاف کرنا وان ریکاران لی بکار بد همان دمیدا جی خلکی نچار بکه خوب پارزه بله سبارت بجیم پلان وانا هر او یعنی بجنه خلکی ویتیم پابند بن براستی چنکه اف حتی کو ام درمانه که یه باش و تایبت کرونا و او کو مطرسیت ویت کم بن نبینین یان جی واکسینک نه تدیتن یه ساخلم بیتن او ام نشین چه سرکفتنا براغه اینو جبر هنده جی حتی نو که جی هر یعنی بجنه خلکی ویتن هشیار بن
هر چند وکی تگوتی خواهونه که هایش لای خلقه کی و چنکی اف صحبت بچکی دریج بو لید پلان وادا هر کو اوت تایبت من دوی بواری دا دبیجن بید ام حاضر بین اگر هاتو تایبت کرت تندرستی وکی نخوش خانه نه یانجی پیداویستیت اوت خوب پاراستنه نه یانجی جه بو درس کرنا ام بجین اگر هاتو کسی که پیتوی هناسا دستگر بو اوه يعني صح يعني تشيد بيتن جارك ودي وگريت اوه ديرنين يعني بس اگر هاتو افتش تشيبو او ده ياسايت خوب زيترين وقت جوهرن به خامت هندك وداخل بتا باراستن يعني باش اوه یا وگی م. گوتی گلک یا پیش بینی کردی راسته تشيارن لی باشه دکتر چونکه اوه اسلام تشيد بيتن اه، يعني ناوینا چند م. روژه کده پیدا بيتن ده وك حتانو که روش يعني باشه باشه وك درمان دبارت سازك بله نرويج درباره درخصنا واکسینێکی لا دژی ڤایرۆسی هیچ جهێک هەیە و تاقی گەهێکەوەی هەیە هەماهەنگیاوێ لەگەلوان کۆمپانیان کون هاتیدا کار دەکەن هەر وڵاتێک بە دەربارەی دیتنا ڤاکسینێکی نەرویج divê derbarê da li kîjan cihê ye eger em bibêjin نرويج بشێوەیەکی گشتی يعني gelek cihê vekolî nayet heyn û heta em bijin hikûmet jî harîkariyê diketin û piştevaniyê jî lê diket ya maddî jî û menewî jî. Lê me çi kompaniyê taybet nînin vî biwarî da baraptir Nerwîj pîte dite ev ewdiyeka heyî hevpeymaniyeka heyî ku nîvdewletiyê dijne CEPI Eve bu hindê ku barapitir eger hat û nexweşiyeka berbelav li cîhanê çêbû ku de ew êkser tîmê xwe dest pê bikin û hevkarî digel tîmê gelek welatan Nerwîjî êkî ji wan ye. Bi wê êkê ku da vaksînekî diyar kirin yanî kujmê devrê teqrîben 2 milyar korona Nerwîj ya kiriye planê xwe da bûceyê de heta mavê 10 sala ku piştevaniyê lê diketin. Tîmit heyn yê li vêrê lê em bijîn ku ya taybet bî girêdayî bîtin kompaniyekê ve me çi tîmit باش wisa nînin. باشه دکتۆر ئیسلام ji بووی تێستان نەرویج چاوە dikare keysan aşkera bike yên ku tu ji bo yên vayrûsa koronayê ne Bele berî vê gavê rênma ew bûn ku ev keset yani hegem bijîn nîşanet wat sivik bin jî kutmînet mal da lê vê gavê çunkî piçeke baştir a lê hatî û sanahîtir a lê hatî ev kesê pîçekê jî ev nîşana li dev bin ew dibêjin amûjgarî ew e ku ew seredan bikin yan ku peywendiyê pê wî cihetî bikin ev ê destnîşankirî بۆ van nexweşan heta nûke teqrîben dewrê pitir 300,000 kesa ev têstê kirîn berî vê gavê çend şiyan da nebû lê piştî çekê yani ev wala baştir lê hatî û siviktir lê hatî pitir xelkê têsta diketin bo wê êkê ku da em bizanîn ka metan rêja xelkî çend e. Yani bi şêwayekî giştî nûke têst gelek pitirê têne kirin ji ber hîkê. باشه ڕێژەیە توشبوون ڕێژەیە جان ji dezdanê eger bi hejmar tu bûme behez bikey yên ku li jêr henaseya destkirdane li çapdêriya hordane bi hejmar li aliyekê û li aliyê din jî yanî çawa reftar bi wan nexweşan ra têkirin ji bo ku ji mirinê rezgar bikin yên ku canê xwe ji dest didin bû nimûne di kîjan temenan dane li Nerwêj بله ew rêja em bijîn ev ê tûjbûyî dewrê 8,000 û tiştekan e ev ê giyanê xwe jî ji dest dayîn teqrîben 249 heta li dîv amarê dihî bûn eger em bên sehkênê temenê wan a bi şêwayekî giştî pitir ji 8 saliyê ne evana wekî em zanîn yanî sîstemê bergîriyê biçekî lawaztir e hindek nexweşiyê diyê heyn ku dibîte egerê wê çendê ku ev kes ev sanahîtir korona dişêtin zal bêtin ser û ewana gihîn te wî radeyê ku ev e meselan giyanê xwe ji dest bidin hindî em sehkênê bi hejmar
اوید دیجی اوید دیو دا کو 66 سالی و پترن لی اوید بارا پترین شوانا اوید گیان خوش دزدای حتی بری چند دکجی اف جماره حسابیانی و که کود بجنه معدل متوسط او بود سالت حشتی دا دست بید که 65 و هفته و هشته و پتر هندکی دیت هم پیچه که کمترن لی رجوانا گلک و گلک کمتره اوید گیانش دست ده و که ما آماجه پیدای اون باشه اوید دان عمر باشه یعنی نرویج دکاره ببیجه که ما کنترولا کرونا کریه اگر بوی آوایی به امشین بجین سرادری یا درست بودگل کرونا کری حتانو که دیف هجمار دیف ام بجین نتیجه کو دیار بوی گلک و گلک باشه بس دیتنا من کس چوالات نشد بشتن ما کنترول سر کری چونکی کنترول کرن اوه کو اوه خلاص ایدی بمبر بیتن دیتنا من بس هکه تو بیس هکه سرداری ها درست و حتانو کش یعنی رنمات بردوامن ایک شوانا اوه کو ام بجین اف خلکی بگا بش درکت نت کتن آن اگر هاتو بویز بو بیت جور و جاره کدیت ناف بالاتی دا ویت هر بیت کارانتین کرن لی هجمارت وانا هگر ویشی وی بیتن گلک باشه بری چند روشه کاجی جاره کادشی دیارت کرد حسب آمار دا اوید توش بن هر چند یعنی هجمارت وات که منجی لی اوید باجرت مازنن پتر توش بو لی دیارت کن نوکل نرویش چکه یعنی جوی گرم بوی خوشتر لی هاتی خل در کویتن چی تبر لیوت آوا چی بیتن ملوانیت کتن و بیچه که خلکی یعنی نوعا ما رین ما کمترت لیکرین جبر هنده هوشداریش لای حکمت و لای افدازگهت پیوندی داره ساخلمیه و بجنه خلکی هم نشیم بجین یعنی او خلاص و چو حتی کو چاره سریه که درست آنکو واکسینه که طایبت دیار نبیتن بس سرداری امشین بجین سرداریه که گلک باشه و حتی نو که جیر کنتروله و پشتی مهکا دیان کو کمتر چید بیتن درگه بیتا وکرم بو گلک ولات دیت اوروپی کو هات نوچون هبیتن به کارانتین او جی مرجه که اگر اف ولات دی اوید ام جید بشین تما ترسیدار نبن آنکو گلک توجبول وری نبن چونکی کشا هر سرکی آنکو مازن اوه بتایبت وقتی خلقش در وی ولاتیت ایتن و اف ام بجین حالا دویک و اف خلق نزانیتن هلگیر ویروسی بیتون و پشتینگی در کویتون و بلاف بیتن دکتر اسلام یعنی بو مسئله درکتنا و واکسینه کو گلک ولات کارد سر دکن گلک کمپانیا رکبریه دکن ده زودترین دم دا واکسینه لدجی کرونا اشکرا بکن یان جی بگیجا قناغین داوین وان تستین کو او دکن بنریناوه کنگی خلاص تبا او خو یعنی حتی درست کرنا واکسینه که شلای زانستی و گلک دم پیدوید و گلک سال جی پیدوید لی نوکه امت بارودوخه که تایبت دا ویروس کرونا یه بربلاو بوی تقریبا الجهان همیه و خلق همیه یعنی به مجیله و خلق جیت ترسیتن و هیفیا ما اوه کو دمک گلک نزیگ بیتن اوید هم بجین اف کمپانیت کو کار سر دکن کو پتر نزیگ هنده کو اف واکسینه بیت جه درست کرن ایک شوانا کو کمپانیا که درمانا گلک یعنی برنیاس و مازنه پترش سات ولاتا اوفیست خویت هین بجین آسترازینیکا او جیدگل زانکو که بریتانیک و اوکسفورد او دبیجن ام يتقوينوها تقريبا نيزيكي ياسينا اوش چند قوينوها که پیک دیتن قوينوها سرطای اون کو تاقیگه هدا پشتینگید بیتا قوينوها پاس نمبر 1 یا کو جماره ایک و دو و شنید بیتا سه اوا ایک و دوی هجمارت بجدارت گیمن یا دوی پتر لیتن و یا سیه تقریبا بنا دورت 1000 کسا و پترن اگر هاتو ام گشت نوی قویناغه و در انجام باش بن ساقلم بن کاریگریت لاوکی نبند مطرسی نبند چید بیتن اوه بیت اگر هندک و اوه بیت بکارینان اگر هاتو کسا کی زیگا پیتوی بیتن اب ماوه که نزیک
لێ باراپتر پێشبینی ئەوە و ئەم بژین ماوێ تێ مەهێت دەستپێکا ساڵا 2021 ئەو ژی هیڤیەکە و هینگێ ئەم بشین ببینین ku vaksîneke tê te nav bazarê de û xelkek kar bînin bo wê yekê ku dabête parastin. دکتۆر ئیسلام یاسین دەرمانساز ژە ئۆسلۆ زۆر سپاس بوتە دومێوانێ مەبووی